والصلاة والسلام على عباده الذين اصطفى، وعلى آله الأتقياء وأصحابه الأصفياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال میرے نال پڑھ لو، الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نبي الله، وعلى آلك وأصحابك يا نور الله. ہزار بار بشویم دہن بمشک و گلاب، ہزار بار بشویم دہن بمشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است، وہ کمال حسن حضور ہے کہ گمان نفس جہاں ہے، وہ کمال حسن حضور ہے کہ گمان نفس جہاں نہیں، یہی پھول خار سے دور ہے، یہی پھول خار سے دور۔ دے یوں ہیں دبیلے چ، فصحا عرب کے بڑے بڑے تیرے آگے یوں ہیں دبیلے چ، فصحا عرب کے بڑے بڑے، کوئی جانے مومن زبان نہیں، کوئی جانے مومن زبان نہیں، نہیں بلکہ جسم میں جان نہیں، وہ کمال حسن حضور ہے کہ گمان نفس جہاں نہیں، یہی پھول خار سے دور ہے، یہی شمع ہے کہ دھواں نہیں۔ حمد و صلوٰۃ کے بعد معزز و محتشم سامعین ذی وقار، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ دی ݙینہاڑ بڑی عظمت والی، بڑی برکت والی ݙینہاڑ ہے۔ اللہ کریم دی بارگاہ وچ دعا ہے، رب العزت سب کوں ایں ݙینہاڑ دیاں برکتاں عطا فرماوے۔ اساں رب دے گھر ٹر رہے ہیں، اللہ اپݨی رحمتیں چوں وافر حصہ عطا فرماوے۔ اڄ دا جیڑھا میرا عنوان ہے، جیڑھا گفتگو واسطے موضوع منتخب کیتے، او ہے ساݙے اخلاق۔ ساݙے اخلاق کیجھے ہووݨے چاہیدے ہن اور اللہ رب العالمین نے ساݙیاں کیا ذمہ داریاں ݙے کے ساکوں بھیجے۔ اڄ دے جیڑھے اخلاق ساݙے چلدے پئن، انہاں اخلاق کوں سدھارݨ دی ضرورت ہے، سنوارݨ دی ضرورت ہے، سوہݨا بݨاوݨ دی ضرورت ہے۔ یاد رکھو، اگر ساݙے اخلاق سوہݨے ہوسن، ساݙے اعمال تے کردار ساݙا سوہݨا ہوسی، ٻول تے چال ساݙا، اٹھݨ تے ٻہݨ ساݙا سوہݨا ہوسی، تاں ہی حسن اعمال دے بدلے اللہ نے جنت ݙیوݨی ہے۔ میرے رب نے ارشاد فرمایا، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ اللہ نے زندگی تے موت پیدا جو کیتی ہے، ہک مقابلہ شروع کر ݙتے، ہک جیڑھا ہے نا، تقابل شروع کر ݙتے میرے رب نے کہ ونڄو ہݨ تہاݙے چوں میں ݙیکھݨا اے ہے، تہاݙے چوں سوہݨا عمل کرݨ والا کون ہے؟ سوہݨے کردار نبھاوݨ والا کون ہے؟ سوہݨے اخلاق والا کون ہے؟ اور میرے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمائے، انما بعثت لأتمم مکارم الاخلاق ومحاسن الاعمال۔ سارے سوہݨے عملیں کوں انہیں دے پایۂ تکمیل تک پہنچاوݨ واسطے وی میں آیا، اور اخلاق دی جیڑھی یا پئی بلڈنگ ہے پئی، اخلاق دی جیڑھی عمارت ہے پئی، اوکوں وی کامل تے مکمل کرݨ واسطے میں تشریف گھن آیا۔ ہݨ ساݙے سامݨے ساݙا کردار وی ہے، حضور اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے اخلاق کریمانہ وی ہن۔ اڄ اساں اپݨے آپ، اپݨے گریبان وچ جھاتی پا کے اپݨے آپ کوں ذرا پرکھݨ دی کوشش کریسوں کہ ایز اے انسان، صرف انسان ہووݨ دے ناطے ساݙے کیا کیا اخلاقیات ہن جنہاں کولوں ساکوں کراس نہیں کرݨا چاہیدا۔ اڄ میں تہاݙے سامݨے چند کڑویاں ڳالھیں وی کریساں اور چند مٹھیاں ڳالھیں وی کریساں۔ کڑویاں ڳالھیں ایں واسطے کریساں جو سچائیاں ہن، ساݙے معاشرے دیاں حقیقتاں ہن، او ساکوں سݨݨیاں وی چاہیدیاں ہن اور انہاں کوں سدھارݨا وی چاہیدا ہے۔ ہݨ ہک انسان ہے، اساں خبراں سݨدے رہ ویندے ہیں کہ ہک انسان نے کہیں کوں ناجائز طور تے قتل کر ݙتے، قتل حرام، قتل ناحق دا مرتکب تھی ڳئے، مگر جیڑھا مقتول ہا، او چھوٹا جیہاں ٻچہ ہا یا چھوٹی جیہی ٻچی ہئی۔ اے خبراں اساں سݨدے رہ ویندے ہیں۔ میکوں ݙساؤ ہاں، اے کہیں انسان کوں زیب ݙیندا ہا؟ انسان کوں تاں اے زیب نہ، انسانی اخلاق تاں اے چیز نہ ہن۔ انسانیت کولوں گر چکے او انسان، او انسانیت کولوں دور ہو چکے جیڑھا بندہ اے کردار نبھیندا پئے، جیڑھا انسان کہیں انسان دے ٻچے کوں ناجائز طریقے نال اوکوں استعمال کر کے اوکوں قتل پیا کریندے، ایندا مطلب اے ہے کہ او انسانیت دے ماتھے دے اتے او دھبا ہے پیا، انسانیت کہلاوݨ دے لائق نہیں، او انسان اکھیجݨ دے لائق نہیں، او انسانیت دے مقام توں گر چکیا ہے۔ اور اے ساݙا جیڑھا میڈیا چلدا پئے اور سارے جیڑھے اخلاق سوز ساݙی تعلیم ملدی پئی ہے ٻالاں کوں۔ میں اے جملہ کیوں استعمال کریندا ٻیٹھاں کہ ہک ہوندے اخلاق بݨاوݨ والی تعلیم، ٻیا ہوندی ہے اخلاق وڳاڑݨ والی تعلیم۔ ساݙے پاسے جیڑھی تعلیم چلدی پئی ہے، معذرت دے نال، او اخلاق کوں وڳاڑݨ والی بݨدی پئی ہے، اخلاق سجاوݨ تے سنوارݨ والی کائنی بݨدی۔ تے اوندا نتیجہ ایہو نکلدا پئے، سکولیں دے اندر، کالجز دے اندر، یونیورسٹیز دے اندر ہر طرح دی بد اخلاقی پاتی ویندی پئی ہے۔ تے پہلے چند چیزاں میں تہاݙے سامݨے رکھیساں کہ پہلا اخلاق جیڑھا پیو ماں دا اچھا ہووݨا چاہیدا ہے، والد دے اخلاق اتنے اچھے ہوون کہ اے ڳالھ وی یاد رکھاہے، پیو ماں کول اولاد کوں ضرور حصہ ملدے وے۔ اولاد کوں پیو ماں کول ضرور حصہ ملدے وے۔ کتنا ڳالھیں ہوندن، کتنا عادتاں ہوندن، کتنے اطوار تے طریقے ہوندن، جنہیں دے وچ اولاد جیڑھی ہے، او پیو دے پچھوں چلدی پئی ہوندی ہے یا ماں دے پچھوں چلدی پئی ہوندی ہے۔ لوکاں کوں محسوس تھیندا پیا ہوندے، اے کردار جیڑھا کم کریندا ودے، تیݙا پیو ایویں کریندا ہا۔ اے ڳالھ جیڑھی توں کریندا پئے، تیݙی ماں ایویں کریندی ہئی۔ ایندا مطلب اے ہے، ماہرین نفسیات آہدن کہ اولاد جیڑھی ہوندی ہے، اولاد کوں پیو ماں کول حصہ ملدے۔ ہݨ پیو ماں دا حق کیا ہے؟ پیو ماں دا حق اے ہے کہ او اخلاق دے پیکر ہوون، حسن اخلاق دے پیکر ہوون۔ جزاک اللہ۔ اگر او حسن اخلاق دے پیکر ہوسن، انہیں دا اخلاق حسین ہوسی، سوہݨے اخلاق والے ہوسن، تاں ول انہیں دی اولاد کوں وی ہوں حسن اخلاق وچوں حصہ ملسی۔ اگر پیو دا اخلاق برا ہوسی یا ماں دا اخلاق برا ہوسی، تاں اولاد کوں ہوندے وچوں وی تاں حصہ ملسی۔ ول ایندا مطلب اے ہے، اگر والد ہر ڳالھ دے اتے غصہ کریندے، اوکوں غصے کوں برداشت کرݨ دا ݙا نی آندا، اوکوں غصے کوں پیوݨ دا ݙا نی آندا، او غصہ کڈھݨ دا عادی ہے، او پتر تے اتے غصہ کڈھ چھوڑیندے، دھی تے غصہ کڈھ چھوڑیندے، ذال تے غصہ کڈھ چھوڑیندے، اماں آ ویندی ہے سامݨے، اوندے اتے غصہ کڈھ چھوڑیندے، اگر پیو تے غصہ آ ونڄے، پیو تے غصہ کڈھ چھوڑیندے۔ میݙے معزز بھراوو، اگر ہک انسان کوں اپݨے ہک جذبے دے اتے قابو کائنی، ہک جذبہ ہے، غصہ ہک جذبہ ہے۔ اگر ہک جذبے دے اتے انسان کوں قابو کائنی، میکوں ݙساؤ، او شیطان دے اتے، اپݨے نفس دے اتے قابو کر کے جنت دا حقدار کیویں بݨسی؟ جنت دا حقدار بݨݨ واسطے اوکوں ڈھیر قربانیاں ݙیوݨیاں پوسن، ڈھیر چیزاں برداشت کرݨیاں پوسن، تے ول ونڄ کے او جنت دا حقدار بݨسی۔ لہذا اڄ دا جیڑھا پہلا پوائنٹ میں تہاݙے سامݨے رکھݨا چاہنا، اگر تساں صاحب اولاد ہیوے، پیو ماں ہیوے، تاں اپݨے گھر دے اندر اے درس ݙیوو۔ اگر تساں شوہر ہیوے، اپݨی بیوی کوں درس ݙیوو۔ تساں اگر گھر دے اندر انہاں چیزاں کوں رائج کرو، حسن اخلاق پیدا کرواؤ، حسن اخلاق دا مظاہرہ کرواؤ، حسن اخلاق پریکٹیکلی کرواؤ۔ کیڑھے طریقے نال؟ کہ اپݨے گھر دے اندر مندے نہ کڈھو، ڳالھیں نہ کڈھو، جس کو اردو میں گالیاں دینا کہتے ہیں، سرائیکی اچ آہدن مندے کڈھݨا، ڳالھیں ݙیوݨا۔ تے اپݨی اولاد کوں جیڑھا بندہ ڳالھیں کڈھیندا ہووے، مندے کڈھیندا ہووے، میکوں ݙساؤ، او کتنا حسن اخلاق دا پیکر تھی سڳدے؟ لہذا اپݨی ہک چیز ہے زبان۔ میرے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا، جیڑھا بندہ میکوں ݙو چیزیں دی ضمانت چا ݙیوے، نمبر 1، اے ݙو جبڑیاں دے درمیان والی چیز زبان، ایندی میکوں ضمانت چا ݙیوے، ایکوں حرام وچ استعمال نہ کریسی۔ ݙوجھی شے، ݙو ڄنگھیں دے درمیان والی چیز شرمگاہ، ایندی میکوں ضمانت چا ݙیوے، اوکوں حرام وچ استعمال نہ کریسی، میں محمد رسول اللہ کوں جنت دے وچ گھر دی بشارت ݙینا، گھر وچ ضمانت ݙینا کہ اللہ اوکوں جنت وچ گھر عطا فرما ݙیسی۔ لہذا پہلی چیز اے ہے، اپݨی زبان دے اتے اچے لفظیں وچ میں آکھاں، تہاݙی تے ساݙی زبان جیڑھی ہووے، اے حسن اخلاق دا مرکز ہووے، حسن اخلاق دا مرکز ہووے۔ کیویں حسن اخلاق دا مرکز ہووے؟ حضور والا، اساں وی تاں اپݨے ٻالیں کوں چیزاں سمجھینے ہیں، ڳالھیں سمجھینے ہیں، مگر ساݙی اولاد اڄ کل ڳالھ پیو ماء دی سمجھدی گھٹ ہے۔ اور حقیقت اے ہے وے، جیڑھی ڳالھ اساں زبان نال سمجھیسوں، انہاں کوں سمجھ نہ آسی، جیڑھی اساں عمل نال سمجھیسوں، او انہاں کوں چنڳی سمجھ آسی۔ لہذا عمل کر کے ݙکھاؤ کہ میݙا پتر ݙیکھ، میں ادھی رات کوں اٹھی کے اللہ دی بارگاہ وچ سجدہ ریز تھی وینداں، توں وی اٹھیا کر۔ ہاں، پتر وی اٹھسی، ول دھی وی اٹھسی۔ بیگم تاں نال دے جیڑھے ویلے شادی تھی کے آئی ہئی، ہوں ویلے دی، اوکوں تاں توں عادی کیتی کھڑا ہوویں ہا، پنج وقت نماز تہجد دا عادی کیتی کھڑا ہوویں ہا، مگر اے عادی اوں کریں ہا جے آپ عادی ہوویں ہا۔ جے آپ عادی کائنا ہوویں، بیگم اٹھی تے آہدی ہے، اٹھو سئیں، نماز the time تھی ڳئے۔ ہاں، ہاں، ٹھیک ہے، نماز the time تھی ڳئے، توں ودی تہجد گزار۔ اگر اوکوں توں سمجھا کے ایں ٻلہا ݙیندے وے، تاں میکوں ݙساؤ ہاں، اولاد دی کیا تربیت تھیسی؟ میرے بھائی، غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے بارے تساں پڑھیا وی ہوسی، سݨیا وی ہوسی کہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی اماں کوں 18 سپارے یاد ہن۔ 18 سپارے دی اماں حافظہ ہئی۔ او سارے ݙینہوار اٹھدے ٻاہندے قرآن جو پڑھدی ہئی، پتر پیٹ اچ قرآن سݨ سݨ کے 18 سپارے دا حافظ ڄمے۔ پتر ڄمیا جو ہے، 18 سپارے دا حافظ ہا۔ ہݨ میکوں ݙساؤ، جیڑھی اماں سارے ݙینہوار مندے کڈھیسی، پتر اوندا حافظ بݨسی؟ پتر اوندا عالم بݨسی؟ لہذا اپݨی زبان کوں صاف ستھرا پاکیزہ کر گھنو، اپݨے اخلاق کوں حسین کر گھنو، تہاݙے اولادیں دے اخلاق حسین تھی ویسن۔ اور ہک اے تحریک چلاؤ، اخلاق کوں سوہݨا بݨاوݨ والی تحریک چلاؤ، جنہیں لوگاں تک تہاݙا وس چل سڳدے۔ سب توں پہلے اپݨی ذات، سب توں پہلے اپݨی ذات، اپݨے آپ کوں، اپݨے اخلاق کوں سوہݨا بݨاؤ، حسین بݨاؤ۔ اوندے وچ تہاݙا کردار مختلف قسم دا تھی سڳدے۔ نمبر 1، اگر تساں کہیں اولاد، کہیں بیٹے دے یا بیٹی دے والد ہیوے، تاں تہاݙا کردار کیا ہووݨا چاہیدا ہے؟ کتنا سوہݨا کردار ہووݨا چاہیدا ہے؟ بیٹی نال کتنا سوہݨا کردار ہووݨا چاہیدا ہے؟ بیٹے نال کتنا سوہݨا کردار ہووݨا چاہیدا ہے؟ انہیں کوں ذرا مثال نال میں سمجھیساں۔ اگر تہاݙے گھر دے اندر بیٹی اللہ نے تہاکوں ݙتی ہے، بیٹی او نعمت ہے جیڑھی تہاݙی جنت ہے۔ ماں دے گھر وچ او وی جنت ہے، والد گھر وچ ہے او وی جنت ہے، بیٹی گھر وچ ہے او وی جنت ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم مجمع عام وچ اعلان فرمائے نے، جیڑھے بندے کوں اللہ ݙو دھیریں ݙتین، اوں بندے نے انہاں دی بہترین تربیت کیتی ہے، پرورش کیتی ہے، جوان تھی ڳئے، شادی کر ݙتی ہے۔ میرے نبی نے فرمایا، قیامت والے ݙینہوار او میرے نال ایویں ہوسی، ایویں میرے برابر کھڑا ہوسی، نال کھڑا ہوسی، اتنا قرب ہوسی۔ اللہ اکبر۔ ہک صحابی رسول کھڑے تھئے، عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہیں کوں اللہ دھی ہک ݙیوے، ول ہک دھی ہووے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اگر او ہک دی وی پرورش اچھی کر چھوڑیسی، اللہ اوکوں وی اے عزت ݙے چھوڑیسی۔ سمجھ آندی پئی ہے؟ ہݨ ساݙے گھر دے اندر دھی ہووے، اساں اوکوں ہر ڳالھ تے جھاڑی رکھوں، ہر ڳالھ تے ماری رکھوں، ہر ڳالھ تے ذلیل کیتی رکھوں، پتر کوں ڈھیر عزت ݙیوں۔ اے وی یاد رکھاہے، لوگ پتریں کوں ڈھیر پیار کریندن، دھیریں کوں گھٹ پیار کریندن۔ اے ظلم وی ہے، زیادتی وی ہے، ناجائز تے حرام وی ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، کہیں کوں گھر دے وچ بیٹا تے بیٹی ݙوہائیں ملے ہوون تاں بیٹی دا بھرم زیادہ رکھیا کرو، بیٹی دی عزت زیادہ کیتی کرو، بیٹی کوں چیز پہلے ݙتی کرو، بیٹے کوں بعد وچ ݙتی کرو۔ ایندے نال تہاکوں اجر و ثواب وی ملسی۔ اور یاد رکھو، اے جیڑھی دھی ہوندی ہے، اے بھرم بچا ویندی ہے۔ پتر ول وی نافرمان تھی ویندے، مگر دھی کݙہیں نافرمان نہیں تھیندی۔ ہݨ حضور اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم اپݨی بیٹی دے نال انہاں دا کردار کیا ہا؟ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی بیٹی حضرت فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا جیڑھے ویلے اپݨے گھر تشریف گھن آندیاں ہن، حاضر تھیندیاں ہن، میرے نبی اپݨی جگہ توں، اپݨی مسند توں اٹھی کے استقبال کریندے ہن، چند قدم ٹر کے اپݨی بیٹی دا ہتھ پکڑیندے ہن، بوسہ ݙیندے ہن، اپݨی جا تے ٻلہیندے ہن۔ اے عزت ݙیندے ہن دھی کوں۔ اے کیکوں عزت ݙیندے ہن حضور والا؟ دھی کوں، اپݨی بیٹی کوں۔ لہذا اپݨی اولاد کوں عزت ݙیوݨ وی شروع کر ݙیوو۔ اڄ ساݙے علاقے اچ، ساݙے ماحول دے وچ اے بہت خطرناک سچویشن چلدی پئی ہے جو دھیریں چپ کر تے اپݨا راہ گھن ویندن، اپݨا راہ گھن ویندن۔ میکوں ݙساؤ، ایندے وچ قصور کیندا ہے؟ ایندے وچ جرم کیندا ہے؟ مجرم کون ہے؟ لوگ آہدن سئیں دھی بڑی بے حیا، بے حیا نہیں تھی ڳئی، تساں اوندے سر تے ہتھ رکھݨ جو چھوڑ ݙتے۔ تساں ݙساؤ تاں سہی، جیڑھے ویلے دھی چھوٹی ہئی، اوکوں کتنا پیار ݙیندے ہاوے، جیویں دھی وݙی آندی ڳئی ہے، تساں دور کریندے ڳئے۔ اوندے نال ٻہہ کے چار ڳالھیں نہیں وے چا کیتیاں، اوندا کݙہیں ݙکھ نہیں وے چا سݨیا، اوندا کݙہیں درد نہیں وے چا سݨیا، اوکوں کݙہیں عزت نہیں وے چا ݙتی، اوکوں کݙہیں اپݨے نال ٻلہا تے محبت نہیں وے چا ݙتی۔ لہذا نتیجہ کیا نکلے؟ اوں محبت کہیں ٻئی جا توں ڳول گھدی ہے۔ ایویں نوجوان، جوان لڑکا پیا کریندے، ایویں لڑکی پئی کریندی ہے۔ لہذا میرے بھائی، اگر تہاکوں اللہ نے اولاد ݙتی ہے تاں اوکوں عزت بھی ݙیوݨ شروع کر ݙیو، اوکوں محبت بھی ݙیوݨ شروع کر ݙیو۔ گھر دے وچوں جیکوں محبت ملدی ہے، او ٻاہر کہیں شے ونڄ تے نہیں ڳولیندا۔ جیکوں گھر دے وچوں عزت ملدی ہے، او ٻاہروں کہیں شے نہیں ونڄ تے ڳولیندا۔ گھر دے وچ جیکوں اچھا کھاݨا مل ویندے، او ہوٹلیں دا کھاݨا نہیں کھاندا۔ لہذا اپݨے اولادیں کوں اپݨے گھر دے وچ عزت تے محبت ݙیوݨ شروع کر ݙیو۔ اے پہلا خلق اپݨی اولاد دے نال۔ اگر والد ہیوے، اوں والد ہووݨ دے ناطے اپݨی اولاد دے نال حسن اخلاق نال پیش آوݨا تہاݙی پہلی ذمہ داری ہے، پہلی ذمہ داری۔ ݙوجھی ذمہ داری، اگر تساں اولاد ہیوے، پیو ماں ہے تہاݙا، انہیں نال تہاݙا کتنا حسن سلوک ہووݨا چاہیدا ہے، انہاں نال تہاݙا حسن اخلاق کیجھا ہووݨا چاہیدا ہے۔ ہک شخص آیا ہے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ، نوجوان، نوجوانو ذرا غور نال سݨاہے، جیڑھے کماوݨ کھاوݨ والے تھی پئے وے، جنہاں کوں اللہ نے پاور جوانی چا ݙتی ہے اور چار پیسے کماوݨ لڳ پن اور پیو ماں کول کلہے تھی ٻیٹھن۔ اے سئیں، ساݙی اولاد ہے، اساں اپݨی کرݨی کھاوݨی، ہݨ سارے دی ذمہ واری اساں تاں نہیں چاتی۔ اماں ابے دا ٹھیکہ اساں تاں نہیں چاتا، او ٻئے بھرا ہی تاں ہن، او ٻئے بھرا ہی تاں ہن، او ہی تاں کر سڳدے۔ ہائے، ہک پیو نے چار پتریں کوں پال گھدے، مگر چار پتر رل تے ہک پیو کوں نہیں پال سڳدے۔ نوجوان آیا میرے نبی دی بارگاہ وچ، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، میرا ابا ہے، میں اوندے کولوں انج پنج ہاں، میرا مال ہوندے، میری شے لاتھی ہوندی ہے، ابا آ کے اپݨی مرضی نال چا کے استعمال کر چھوڑیندے، میرے کولوں پچھدا ہی نہیں۔ میرے ابے کوں سمجھاؤ، میرے نال ایں نہ کیتا کرے، میرے چھوٹے چھوٹے ٻال ہن، میں اپݨے واسطے کمانا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایندے پیو کوں سݙو۔ قاصد ڳئے، اوندا پیو جتھاں کھڑا ہا، آکھیس، آ، تیری شکایت لڳی پئی ہے۔ حضور دی بارگاہ وچ تیرا پتر شکایت کیتی کھڑے، مقدمہ درج تھی ڳئے، جلدی پہنچ۔ او بندہ اتھوں ٹرے، دل دے وچ آہ کیتی اس، دل دے وچ آہ کیتی اس، کچھ اوندے لسکار نکلن، آہاں نکلن، اور دل دے وچ اے ڳالھ ہی آکھا ہے کہ جیڑھے ویلے ڄمیا ہا، چھوٹا جیہاں ہا، اے تاں اپݨے منہ توں مکھی نہ ہٹا سڳدا۔ میں ایکوں گرمی دے وچ آپ گرمی برداشت کیتی ہے، مگر ایکوں ٹھنڈے ایندے اتے سائے وچ سمایا ہے، ایکوں پکھا جھلے۔ جیڑھے ویلے اے سردی دا موسم ہوندا ہا، آپ سردی وچ ٹھٹھردا ہم ودا، مگر ایکوں کپڑے پوا تے رکھدا ہا۔ بکھ تے پیاس ہوندی ہئی، آپ بکھا رہندا ہامی، ایکوں کھویندا ہامی۔ میں پیاسا رہندا ہامی، مگر ایکوں پلیندا ہامی۔ میں ساری قربانیاں ہیندی خاطر ݙیندا آیاں۔ اڄ جیڑھے ویلے اے کماوݨ والا تھی پئے، اڄ حضور کول میری شکایت چا تے پہنچ ڳئے۔ اے درد دل دے وچ ایویں دہریندا آندا۔ جیڑھے ویلے میرے نبی دی بارگاہ وچ حاضر تھئے، حضور اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا، تیرا مقدمہ بعد وچ سݨسوں، پہلے اے ݙسا دل وچ کیا آندا۔ ہائے، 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 ہائے۔ میرے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم کوں اللہ نے جیڑھی اکھ ݙتی ہے، او اکھ ایجھی ہے، دل دے اندر دے راز بھی پڑھ گھندی۔ چشم تو بینندۂ ما فی الصدور۔ یا رسول اللہ، اللہ نے تہاکوں اکھ ایجھی ݙتی ہے، جیڑھی دل دے اندر دے راز بھی پڑھ گھندی ہے۔ دل دے اندر دے راز بھی پڑھ گھندی ہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم، او تاں ڳالھ ہی دل وچ کریندا ہے نا، مگر میرے نبی نے پہلے ارشاد فرمایا، او ݙسا جیڑھا دل وچ ڳالھ ہی کریندا آندا ہے۔ او ول حضور دے سامݨے ڳالھ ہی کیتے نے، یا رسول اللہ، پورا قصیدہ، اہل عرب، اہل زبان، فصیح اللسان، پورا قصیدہ اوں عربی وچ بیان کیتے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے چھوٹا جیہاں ہا، اے تاں مکھی نہ ہٹا سڳدا ہا، میں ایندی حفاظت کیتی ہے، خود بکھا ریہاں ایکوں کھوائمی، خود پیاسا ریہاں ایکوں پلائمی۔ اڄ جیڑھے ویلے میں مجبور ہاں، اے طاقت والا ہے، جیڑھے ویلے اے مجبور ہا، میں ایندی کیتی ہے، اڄ میں مجبور ہاں، اے میری نہیں کریندا۔ اڄ جیڑھے ویلے ایندے کول طاقت ہے، میرے کول کائنی، اے کماوݨ والا ہے، میں نہیں کما سڳدا۔ یا رسول اللہ، اڄ تہاݙے کول شکایت چا تے آ ڳئے، میرا ابا میریاں چیزاں چا کھاندے۔ اللہ اکبر۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم روندے رہ ڳئے، اکھیں چوں ہنجھوں وہیندے رہ ڳئے، اے ساری کہاݨی سݨدے رہ ڳئے۔ جیڑھے ویلے اوندی کہاݨی مکی ہے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اوں نوجوان کوں مخاطب کیتے، او نوجوان، انت ومالک لابیک، ونڄ اڄ کولوں بعد سݨ گھن، توں وی تے تیرا سارا مال تیرے پیو دا ہے۔ توں وی تیرے پیو دا ہے، تیرا سارا مال وی تیرے پیو دا ہے۔ او میرے بھراوو، پیو ماں کوں رنجایا نہ کرو، پیو ماں کوں رسایا نہ کرو۔ میرے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمائے، اگر تساں رب کوں راضی کرݨے، ابے کوں راضی کر گھنو، ابا راضی ہوسے، رب راضی ہوسے۔ ہاں، اے جے ڳالھیں تے ساکوں سبحان اللہ نہیں آندی۔ ہاں، اے جے ڳالھیں تے ساکوں سبحان اللہ، جے ڳالھیں تے آندی ہے، او وی میکوں آندین، لیکن میں سݨیندا نہیں۔ میرا مقصد ہوندے اصلاح کرݨا۔ میرا مقصد ہوندے کوئی چیز اتھوں چا کے ونڄو، کوئی تبدیلی آوے، کوئی معیار تبدیل تھیوے، کوئی حال تبدیل تھیوے۔ میرے بھرا، اگر تیرا پیو ماں ٻڈھا بزرگ، تیرا اپݨا پیو ماں زندہ ہے پیا، نوجوانی جوانی دے حال وچ جتھاں وی ہے، تیرا پیو ماں اگر زندہ ہے پیا، تیرا حسن اخلاق انہیں واسطے اعلیٰ معیار دا ہووے، اعلیٰ معیار دا ہووے۔ حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے صحابی ہیں، صحابی رسول ہیں۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم معراج دی رات جنت دی سیر کریندے ودن، جنت دے وچ قرآن پڑھݨ دی آواز آندی پئی۔ جنت وچ قرآن پڑھیجݨ دی آواز آندی پئی ہے۔ کوئی سوہݨا قرآن بیٹھا پڑھدے۔ میرے نبی نے جبریل کوں پچھے، جبریل، اے جنت وچ قرآن کون پیا پڑھدے؟ جبریل نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تہاݙا ہک غلام ہے جیندا ناں حارثہ بن نعمان ہے۔ حارثہ بن نعمان مدینے وچ ٻہہ کے قرآن دی تلاوت کریندا بیٹھے، اللہ جنت وچ سݨویندا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے پچھے، اے کیا کیفیت ہے؟ اور بعد وچ صحابہ کرام نے، حضور نے جیڑھے ویلے کہاݨی بیان کیتی، میں جنت وچ حارثہ بن نعمان دی تلاوت سݨ کے آیا۔ پچھے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے کیا ڳالھ ہو ڳئی؟ حارثہ بن نعمان دھرتی تے ٻہہ تے قرآن پڑھے، اللہ جنت وچ کیویں سݨوا ݙیندے؟ اوندی وجہ کیا ہے؟ اے کہ اتنی عزت کیوں مل ڳئی ہے؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حارثہ بن نعمان دی ہک اماں ہے، ٻڈھڑی اماں ہے، اور او ٻڈھڑی اماں دی خدمت کریندے، اور خدمت وی کیسی کریندے؟ اپݨے ہتھیں روٹی پکیندے۔ حارثہ بن نعمان اپݨے ہتھیں اٹا ملیندے، روٹی بݨیندے، ول انہیں دے گھراں بݨیندے، سالن پکیندے، اماں کوں اپݨے ہتھیں لقمے بݨا بݨا کھویندے۔ عزت اے ݙیندے ماں کوں، اللہ نے اے عزت ݙتی ہے، دھرتی تے ٻہہ کے قرآن پڑھدے، اللہ جنت وچ سݨ لیندے۔ او میرے بھراوو، میرے بھراوو، کیڑھے جہان وچ عزت ودے ڳولیندے وے؟ عزت تاں پیو ماں دے پیریں وچ ہے۔ اللہ نے عزت انہاں لوکاں دے پیریں وچ رکھ چھوڑی ہے۔ اگر تساں ایں دھرتی دے اتے وی اور اڳلے جہان وی جنت، اپݨی عزت کھٹݨی ہے وے، عزت کھٹݨی ہے وے، تاں اپݨے پیو ماں نال حسن سلوک کرݨ شروع کر ݙیوو، اپݨے پیو ماں دی قدر کرݨا شروع کر ݙیوو، اپݨے پیو ماں دی عزت کرݨا شروع کر ݙیوو۔ اور حسن اخلاق دے اتے میں ڳالھ کریندا پیاں، پہلے حقدار تہاݙے حسن اخلاق دے تہاݙی اولاد ہے، پہلے حسن اخلاق دی حقدار تہاݙے پیو ماں ہن، ݙوجھے حقدار تہاݙی اولاد ہے، تریجھے حقدار تہاݙے حسن اخلاق دی تہاݙی بیگم ہے، تہاݙی بیوی ہے۔ اڄ کل کانسیپٹ ہک چلدا پئے، بیوی سئیں پیریں دی جتی ہے، بیگم پیریں دی جتی ہے۔ او میرا بھرا، جیڑھی بیگم تیݙی بیگم ہے نا، کہیں دے گھر دی شہزادی وی ہے، کہیں دے دل دا ٹکڑا وی ہے۔ سݨے، کہیں دی دھی دے بارے اے جملہ استعمال نہ کیتا کر۔ کہیں دی دھی کوں، اوندے گھر کوں اجاڑݨ دے بارے نہ سوچا کر۔ اگر تیکوں اللہ نے بیگم ݙتی ہے، جیجھی مرضی ہے، جیجھی مرضی ہے۔ اور اے وی ہک ڳالھ یاد رکھ گھنو، میں ہک جملہ استعمال کیتے نا، تہاݙی بیگم تہاݙے حسن اخلاق دی تریجھے نمبر تے سب کولوں، پوری دنیا کولوں، انہیں ݙو شخصیت، پیو ماں تے اولاد توں بعد سب توں وݙی حقدار تہاݙی بیوی ہے۔ تہاݙے حسن اخلاق دی حقدار سب توں وݙی تہاݙی بیوی ہے، پوری کائنات کولوں ودھ کے۔ لیکن اساں لوگاں نے کیا سمجھا ہویا ہے، کم تے ودے ہیں تاں چہرے دے اتے مسکراہٹ وی ہے، ڳالھیں وی سوہݨیاں کریندے ودے ہیں، یاریں نال ودے ہیں تاں کھلدے وی ودے ہیں۔ گھر آسوں منہ تے 12 وڄ ویسن، ساری کاوڑ ذال تے نکلسی، ساری کاوڑ بیگم تے نکلسی۔ او ساری ݙینہوار تہاݙی راہ تکیندی ٻیٹھی ہے، ہیں واسطے، جو تساں آسو اوندے تے غصہ کڈھیسو۔ میرے بھرا، اللہ دی رضا دی خاطر، اللہ دی رضا دی خاطر اپݨی بیگم نال حسن سلوک کرݨا شروع کر ݙے۔ میرے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا، تہاݙے وچوں بہترین شخص او ہے جیڑھا اپݨی بیوی نال حسن سلوک کریندا ہو۔ بہترین شخص۔ اچھا، اتھاں ایندا مطلب اے نہیں کہ تساں بیوی نال حسن سلوک کرݨے تے پیو ماں کوں بھل ونڄݨے۔ نہیں، میں پہلے عرض کیتے، تہاݙے حسن سلوک دا، حسن اخلاق دا پہلا جیڑھا حقدار ہے، او پیو ماں ہے۔ اوکوں تساں نہیں چھوڑ سڳدے۔ اور اتھاں بہت وݙیاں غلط فہمیاں پیدا تھی ونڄن، جتھاں اماں تے بیوی دے درمیان وچ کلیش شروع تھی ونڄے۔ نوجوان واسطے جیندی نویں نویں شادی تھئی ہوئی ہووے، اوندے واسطے اے حال بڑا خراب ہوندے۔ او ول سنبھال نہیں سڳدا کیفیت۔ کیوں سنبھال نہیں سڳدا؟ اوندے کولوں علم تاں ہوندا کائنی، اوندے کولوں دین دا علم ہوندا کائنی۔ دین دے علم نے رہنمائی ݙتی ہے نا، دین دے علم نے ہر چیز دا رستہ ݙکھائے نا۔ لیکن اتھاں آ کے جیویں نویں شادی تھئی ہے، نوجوان بیوی دا تھی ڳئے، اور بیوی کوں یا تاں بیوی دے آکھے لڳ تے پیو ماں کول علیحدہ تھی ڳئے۔ علیحدہ تھی ونڄݨا کوئی برائی نہیں، علیحدہ تھی ونڄݨا کوئی برائی نہیں۔ برائی اے ہے کہ پیو ماں کوں کلہا چھوڑ ݙیوݨا۔ برائی اے ہے پیو ماں کوں تڑپدا ہویا چھوڑ کے پچھاں مڑ کے نہ ݙیکھݨا۔ اے برائی ہے، اے غلطی ہے۔ اگر تہاݙے کول تھی سڳدے پیو ماں دے کٹھے رہ ونڄو، پیو ماں دے رلے رہ ونڄو، انہاں دی خدمت کرو، تہاکوں ݙو جہاناں دیاں عزتاں اللہ عطا فرمائے۔ اور جیڑھا نویں شادی تھی ویندی ہے، اماں تے بیوی دے درمیان جیڑھے ویلے چپکلش شروع تھیندی ہے، ول بندہ ہک سائیڈ گھنݨ شروع کر ݙیندے۔ ہک سائیڈ گھنݨ، یا تاں بیوی دی سائیڈ گھن گھندے یا اماں دی سائیڈ گھن گھندے۔ اور ݙوہائیں طریقے نال ہک دا حق رکھ ݙیندے، ٻئے دے اتے ظلم کر کھڑدے۔ اے نہیں ہووݨا چاہیدا۔ ایندے اتے میرا پورا لیکچر ہے پیا کہ ایں کنڈیشن which بندے کوں کیا کرݨا چاہیدا ہے۔ میرا اڄ دا موضوع اے نہیں کہ میں اے کنڈیشن سمجھاواں۔ اگر کہیں کوں سمجھݨی ہووے، کلھے آ کے میرے کولوں سمجھ سڳدے کہ ایں کنڈیشن which بندے کوں کیا کرݨا چاہیدا۔ اور میرا ہک مشورہ ہے کہ کہیں وی صورتحال دے وچ جیڑھے ویلے فیصلہ کرݨ پوو نا، دل تے دماغ دی نہ سݨی کرو، کہیں عالم دین نال ٻہہ کے مشورہ وی کر گھدا کرو۔ کہیں عالم دین نال ٻہہ کے۔ اور پچھلے جمعے میں ایک گزارش کیتی ہے، طلاق دے حوالے نال میری گفتگو چلی ہے، تو میں طلاق دے حوالے نال نوجوانوں کوں عرض کیتی ہے، گزارش کیتی ہے کہ میرے بھائی، اگر طلاق ݙیوݨی وی ہے، خدا نہ خواستہ، خدا نہ خواستہ، پہلے تو یہ آپشن ہی کائنی، زندگی وچ آپشن ہی نہ رکھو، لیکن اگر ݙیوݨی پئے ونڄے تو پاکی دی حالت وچ ہک مہینے وچ ہک طلاق ݙیو۔ ول ݙوجھے مہینے تک سوچیندے رہ ونڄو۔ ݙوجھا مہینہ آوے، اگر تہاݙا، اڳلے گھنٹے وچ پتہ لڳ ویندے، اڳلے گھنٹے وچ بندے پریشان تھیوݨ پئے ویندے، کیا کر کھڑے ہیں؟ کھڑے کھڑے جیڑھے ترائے طلاقاں ݙیندے نے، اے غلط رسم ہے، اے غلط طریقہ ہے۔ میرے بھائی، شیطان ورغلا چھوڑیندے، شیطان اے قدم چوا چھوڑیندے، ول پچھتیندے رہ ویندے نے بندے۔ اور ول اوں توں بعد جیڑھے شرعی تقاضے ہن، او پورے کریندے نہیں، ساری زندگی حرام کھاندے رہ ویندے۔ لہذا پہلا تہاݙے حسن اخلاق دا حقدار پیو ماں، ݙوجھے نمبر تے تہاݙی اولاد، تریجھے نمبر تے تہاݙی بیوی ہے۔ اوندے نال حسن سلوک نال پیش آوو، اوندی ضرورتیں کوں پورا کرو، جیڑھی کجھ تہاݙے کول تھی سڳدی ہے اوندے نال حسن سلوک نال پیش آوو۔ اللہ تبارک و تعالیٰ ہیندے اتے تہاکوں جنت عطا فرما ݙیسی۔ میرے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم، اے میں اپݨی طرفوں اے جملہ نہیں آکھیا، میرے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا، جیڑھا بندہ اللہ دی رضا دی خاطر اپݨی بیگم دے منہ وچ، اپݨی اولاد دے منہ وچ لقمہ رکھیندے، اللہ دی مخلوق سمجھدے ہوئے کہ اللہ دی مخلوق ہے، میں ایندی خدمت کریندا پیاں، اللہ نے میری ذمہ داری لئی ہے، میں انہاں دی خدمت کریندا پیاں۔ بندہ اپݨی بیگم دے منہ وچ لقمہ رکھیندے، میرے نبی نے فرمایا، اوکوں صدقے دا اجر اللہ تعالیٰ عطا فرما، اجر و ثواب اللہ عطا فرما ݙیندے۔ تو میرے بھرا، اے لوگ تہاݙے حسن اخلاق دے تریجھے نمبر تے بیوی تہاݙی مستحق ہے، اور چوتھے نمبر تے تہاݙا پڑوسی ہے، تہاݙے بھیݨیں بھرا ہن، تہاݙے رشتہ دار ہن۔ انہاں لوگاں دے سارے جیڑھے حسن اخلاق ہے نا، تہاݙا حسن اخلاق، اڄ دا جیڑھا میرا موضوع ہے نا، او حسن اخلاق ہے۔ اپݨے اخلاق کوں سوہݨا بݨا ݙیو۔ اپݨے اخلاق، ساݙے اخلاق سوہݨے کائنی وے۔ میں ہک جملہ آکھاں، تساں ذرا ایکوں ایندا مل پوا ہے۔ میرے بھرا، اگر تہاݙی تے ساݙی زبان سوہݨی کائنی، تاں میکوں ݙساؤ، ساݙے اخلاق سوہݨے ہن؟ اگر تہاݙا تے ساݙا لہجہ سوہݨا کائنی، تاں ول ساݙے اخلاق سوہݨے ہن؟ اگر ساݙا تے تہاݙا تعلق سوہݨا کائنی، تعلق سوہݨے ہووݨ دا مطلب اے ہے، جیندے نال وفا کرݨی ہے، وفا دے بدلے وفا کرݨی ہے۔ جفا دے بدلے کݙی وفا نہیں کرݨی۔ ہیں؟ جئیں برائی کیتی ہے، اوندی برائی دا بدلہ برائی اچ ݙیوݨے۔ اے وفا ہے، اے حسن اخلاق ہے؟ نہیں میرے بھائی، اے بد اخلاقی ہے، اے بد اخلاقی ہے۔ اگر اساں اینٹ دا جواب پتھر اچ ݙینے ہیں، اگر گالی دا جواب تھپڑ نال ݙینے ہیں، تاں اساں بد اخلاق ہیں، حسن اخلاق والے کائنی سے۔ حسن اخلاق کیڑھی شے ہے کہ جیڑھا بندہ تہاݙے نال ظلم پیا کریندے، تساں اوندے نال وفا کر چھوڑو۔ جیڑھا بندہ تہاݙے نال بے وفائی پیا کریندے، تہاکوں دھوکہ پیا ݙیندے، اوندے نال تساں وفا کرو، اے ہے تہاݙا حسن اخلاق۔ تساں ہݨ سوچو تے ذرا ݙیکھو اپݨے گرد، اپݨے بھراویں نال تہاݙے کیا تعلقات ہن؟ پیو ماں ڄائے ہن نا، اماں ابے ڄائے ہن نا، انہیں نال کیا تعلقات چلدے پئے؟ انہیں نال کیا سلوک چلدا پئے؟ جیویں او ساݙے نال کریندے نا، اساں اونویں کریسوں۔ اگر اوہو کجھ چلدا پئے تاں معذرت دے نال اے بد اخلاقی ہے، حسن اخلاق نہیں۔ حسن اخلاق کیا ہے؟ ہک حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ ہک شخص حاضر تھئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لوگ میرے جیڑھے رشتہ دار ہن، میں انہاں نال تعلق جوڑ کے رکھیناں، او میرے نال تعلق تروڑ چھوڑیندن۔ میں انہاں نال حسن سلوک کریناں، او میرے نال بد سلوکی کریندن۔ میں انہاں کوں عطا کریناں، او میکوں محروم رکھیندن۔ اساں جو ڳئے ہیں، ہک شخص حاضر تھئے حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں کہیں دے گھر ڳیاں، اوں میری مہمان نوازی نہیں کیتی۔ میں اوندے گھر جو ڳیاں، میکوں کشا نہیں سی پچھی، نہ کھوائے سی، نہ سوہݨا الائے سی، نہ پلائے سی، نہ ٻہݨ دا آکھیس۔ میں چپ کر تے کھڑ کھڑ تے ول آیاں۔ کیا حضور، ہݨ او میرے گھر آوے، میں اوندے نال ایویں کراں؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نہیں، جئیں تیݙے نال ایں کر چھوڑے، اوندے نال توں ایں نہ کر، بلکہ او جیڑھے ویلے تیݙے گھر آوے، اوندے واسطے سوہݨی دعوت پکا، اوندے واسطے سوہݨا انتظام کر، اور اوکوں حسن انتظام دے نال ٻلہا کے سوہݨے طریقے نال، محبت نال کھلدے ہوئے کھوا چھوڑ، پلا چھوڑ، اوکوں گلہ ہی نہ ݙے، اوکوں الانبھا ہی نہ ݙے۔ ایسا ہی اساں ول تہاݙے گھر آیا سے، تساں تاں ایں کریندے وے، ساݙے ول ݙیکھ گھنو۔ اے گلہ ہی نہ ݙے، اوندا دل ہی نہ تروڑ۔ اللہ تعالیٰ اوندے دل دے وچ ایسا اخلاق پیدا کریسی، تیݙے ہی حسن اخلاق۔ میں تہاکوں ہک عظیم ڳالھ ݙساواں کہ میرے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم حسن اخلاق دے پیکر ہن۔ ٹھیک ہے، صحابہ کرام حضور کوں ݙیکھ کے، حضور اکرم صلی اللہ علیہ وسلم کوں ݙیکھ کے اور سݨ کے، حضور دے جیڑھے شاگرد ہن، او پوری کائنات وچ اخلاق ونڈاوݨ والے ہن۔ کیویں؟ انہیں اخلاق حضور کول سکھے، کائنات وچ ونڈائے نے۔ اگر تہاݙے کول کوئی حسن اخلاق سکھ ویسی، جتھاں ونڈیسی ودا، تہاکوں اوندا اجر و ثواب ملسی۔ لہذا اے حسن اخلاق اپݨی ذات دے اندر، اپݨی اولاد دے اندر، اپݨے رشتہ داریں دے اندر پیدا کرݨ دی کوشش کرو۔ میں تاں ہک تحریک چلائی ہوئی ہے، میں تاں حسن اخلاق دی تحریک چلائی ہوئی ہے کہ یار، پہلے اپݨی ذات دے اندر اے اخلاق حسنہ پیدا کر گھنو، ول انہیں کوں ونڈاوݨ شروع کر ݙیوو، تقسیم کرنا شروع کر ݙیوو۔ اگر اساں ایں مشن دے وچ کامیاب تھی ویندے ہیں، اگر اے معاملہ اساں تحریک کامیاب کر گھندے ہیں، تاں ساݙا معاشرہ سارا اگر حسن اخلاق دا پیکر بݨ ونڄے، میکوں ݙساؤ ہاں، کتھائیں ظلم تھیندا پیا ہوسی؟ کتھائیں جبر تے ناانصافی تھیندی پئی ہوسی؟ کتھائیں ظلم نہ تھیندا پیا ہوسی؟ سارے حسن اخلاق دے پیکر تھی سڳدن، لیکن کوشش کرݨا ساݙی ذمہ داری ہے۔ کوشش کرݨا ساݙی ذمہ داری ہے۔ لہذا حضور اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے ایں فرمان دے اتے عمل کریندے ہوئے کہ ہک جملہ میں تہاکوں ٻیا ہک ݙتی ونڄاں، ہک عظیم جملہ۔ کئی بندے نے آکھے، یار، تساں گلاب اگر نہیں وے بݨ سڳدے، پھل نہیں وے بݨ سڳدے، لوکاں نال چنڳائی نہیں وے کر سڳدے، تاں برائی تاں نہ کرو۔ پھل نہیں وے بݨ سڳدے، کنڈے تاں نہ بݨو۔ انصاف نہیں وے کر سڳدے، ظلم تاں نہ کرو۔ اور پوائنٹ دی ڳالھ، اگر تساں کنڈا نہ بݨسو، جیڑھا بندہ کنڈا نہیں بݨدا، جیڑھا بندہ ظالم نہیں بݨدا، او ہک ݙینہوار حسن اخلاق دا پیکر بݨ ویندے۔ جیڑھا بندہ کنڈے بݨݨ کولوں بچ ونڄے، اللہ اوکوں پھل بݨا چھوڑیندا ہوندے۔ اللہ رب العالمین اساں سارے کوں عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا۔